واجہ شما گپ ءَ تے عربی نام کہ اگاں بلوچی ءَ نبشتہ کنگ بہ باں، آیانی مانا ٹگلی، عربی دروشم اش مٹی، گڑا مردم بلوچی نام بزیری، بلے ہما نام ءَ بلوچی نبشتہ بکن کہ عربی مہ باں۔ ہما آباں گوں۔ اے منی ہیالا عجیبیں گپے بی نا کہ ما آبانی ہڑ جنجال توکا انچو بکپیں کہ ہما علمی یا لسانیات ءِ رہبند و کانود استاں، آہاں ڈالچار بکنیں۔ دنیا ءِ ہرچ زباناں توار ہستیں و ہما توارانی حسابا یک زبانی ءِ تہا گیشتگیں توار دگہ زبانی ءِ تہا بلکیں دگہ گپے، دگہ ہبرے، دگہ بزانت و معنی بداریت یا بلکیں شریں ہبرے ہم بی۔ اے و ہستیں۔ منی کرا ہما گال ءِ بزانت دگرے، ہندی ءَ دگرے، بلے توار مئے گورا ہا، آئی گورا ہم ہستیں، سندھی ءَ ہوں ہا، عربی ءَ ہا، فارسی ءَ۔ ما یکے ایش کہ اے ہبرا بچاریں کہ عربی ہمے کہ زبانے، آ تہنا عرب ءِ وتیگیں، دگہ کسئی چہ نہ زرتا۔ ہچ کسی لبز و گال و ہبری گون نہ، تواری گون نہ۔ مگدے چو نہ۔ عربی ءَ ہم وتی گالانی تہا دگرانی گال زرتگاں۔ انچو عبری ءَ زرتگی، آرامی ءَ زرتگی۔ و عبری و آرامی زبان ءِ لبز و گال ہمینچو باز عربی توکا مان کہ آ نیم، بلکہ نزیک نیم ءَ گیش ہماہانی زبانیگاں، بلے بژن ءِ گپ اشیں کہ ما ہما گالاں سرپد نہ بیں، نہ عربی ءَ سرپد بیں، نہ عبری و آرامی ءَ زانیں۔ مئے ہیالا عربی ءَ تہنا وتیگ انت و وت واجہ انت و ہرچ لٹے کہ عربی ءِ گالاں چکرینت بزاں ہما جائز انت۔ نی ما بیا چاریں ہما زبانانی نام کہ وہدے عرباں نبشتہ کتگاں، گڑا ہما دابی نبشتہ کتگاں یا وتی دابا؟ یعنی بزانتی ٹگلینتا یا نہ ٹگلینتا؟ دیم توار بندگا۔ گڑا ما گندیں کہ عربی ءَ وہدے کہ ہما گال وتی تباہ کتگ انت و مٹینتگ انتی، بزاں موشے کہ عبری یا عبرانی نامے، آودا موسیٰ ایں۔ گڑا موسیٰ کہ کتا تازی ءَ وتی واسطہ، آئی ءَ بزانت و مانا ٹگلتا یا نہ ٹگلتا؟ چہ آئی ءَ آ گال بدلینتا، دگہ زبانی ءَ دگہ دابیں، آئی ءَ وتی دل ءِ تب ءَ ترینتا، وتی توار ءِ حساب ءَ۔ ہمے دابا ڈینیل، ڈینیل وہدے کہ عرب ءَ کہ زرتا، گڑا دانیالی کتا، گڑا اے دابا آئی ءِ بزانت ہما ایں، ہما کہ آرامی زبان ایں یا عربی زبان توکا پدا آرتا اشاں، اشی بزانت پدا ہما عبری زبان ءَ نہ ٹگلتا۔ یا کہ جوزف ہم عبری نامے یا ہمیشانی نامے، آیا اشاں یوسف کہ کتا، گڑا عبری زبان توکا ایشانی بزانت نہ ٹگلتگاں۔ تازی ءَ اے ڈول کہ کتا وتی توارانی حساب ءَ گیشینتگ کتگی، یا ہمے دابا دگہ بازیں نام کہ بزاں جیزس ترینتا، عیسیٰ کتا، اشی مانا نہ ٹگلتگاں، آ دگہ زبان توکا کہ عربی ءَ ہما گال ٹگلینتا آ زبان ءَ، بزاں عبری ءَ۔ نی ادا اے گپ پدر بی کہ ہرچ زبان ءَ کہ وہدے وتی توارانی حساب ءَ وتی گالاں گیشینیت، گڑا وتی زبان و توارانی حساب ءَ گپ جنت، گوں دگہ زبانی آئی ءَ ہچ سیادی نیست و کسی زبان ءِ گپ نہ گاجل بیتا، نہ پولنگ بیتا، نہ بزانت بدلینگ بیتگاں۔ بس ہما زبان ءِ توار گیشینگ بیتگ انت و آئی سیاہگ گیشینگ بیتگ و بس ہما زبان ءَ کار بئیگیں۔ ادا مئے یک انچیں ترسے مئے دلن تہیں کہ ما اگاں بلوچی ءَ نبیستگیں وڑ سجیں عرب چارگایاں کہ آ بلوچاں قہرے کت و بلوچاں اشی مئے زبان، مئے اشی اے دابا چہ بین ءَ بو، ما راستے ما بزانتے ٹگلیں۔ بجائے کہ یک عربی ءَ اشی ءَ اصل ءَ تشی حیال ہوں نئے، ذہن ءَ فکر ہوں نئے، بلے مئے بلوچ ءَ وترا ہمے گپے گی کوشت و ایر کو کہ بلوچی ءِ تہا عربی گالانی بزانت مٹگلی۔ اگاں ہمینچو گمواری ما وتی زبان ءَ بکتیں بلوچی ءَ، مرچی مئے بلوچی ءَ باز دیمروی کتگ، بلے بژن کہ ما کہ ہما گوشی کہ نارشت ءَ چہ پلیٹ گرم تریں۔ نی ما کدی گداں اے بیگانے یعنی الک آیاں وت ہمے کار کتا۔ بلوچ ءَ بلوش گوشاں، بلے بزانتی نٹگلی، مئے کرا و معنی ہی نہیں گڑا وا۔ ما و بزگ بیتیں۔ مارا و تازی ءَ مئے زبان بزانت بدلینت، ہمے گالے بزانت لبز ءَ گیشینت نہ کن۔ یا دگہ باز دیما کراچی ءَ کراچی گوشی گڑا آئی بزانت نہ بدلی۔ مٹی نا، آئی ءَ وتی، بلے مارا، ما، آ وتی زبان توکا چو کنت و وتی زبان ءَ دیما با، گڑا مارا ہم وتی زبان ءِ دیما برگ و گالانی تچک کنگ ءِ حق ہستیں۔ ہرچ زبان ءَ ہستیں۔ نی ما اے دلاپیں اے ترسا وتی براتانیگا وتی کہ ما اگاں یک تازی نامے بلوچی ءِ توکا نبشتہ کت، گڑا ایک ایشی لٹ سر برزاد بیت و بزاں اے گرز برز بیت پہ مئے سر چوپگ ءِ واسطہ کہ تو چو کتا۔ ما دزبندی کناں ہما واجہانی گوما کہ شما بچارے ہمے عربی ءَ وت چچو ہمے کار، چچو جاگہ ہمے کار وت کتا۔ چچو وتی زبان توکا دریں لبز زرتگ و آیانی بزانت ٹگلینتگ انت و وتی توار حساب ءَ گیشینتا۔ ما پہلی لوٹاں اگاں منا چہ گپے ردی بیتا، من پہل کنیں۔ من شمئے کستر برجان بلوچ چہ پیشن۔ یک بلوچی سوتے منی نوک چاپ بیتگیں کتاب چنکے ہاک و ترمپے ارس ءَ چہ شمئے ندر۔ واہگا ہج و ستم زند کت ناسرجم، گلواں من چہ وتی بہتا کسا نیست انت میار۔ درد کمبہتیں منی بہتا سرا مشتگ مئے، شیشگیں دل چہ گنوکی ءَ وتی پرشتگ مئے۔ چے گوشاں من ہمدم، گار کنت مردم ءَ گم۔ گلواں من چہ وتی بہتا کسا نیست انت میار۔ لوٹئے زندگ بئیگ، ہچبر پہ کسا اوست مدار۔ دل ءِ جہلانکیا گوں ہچ کسا تو دوست مدار۔ زند پمیشکا بیت نگوم، من ہراب ایر کت قدم۔ گلواں من چہ وتی بہتا کسا نیست انت میار۔ زند یک گوازی یے، سوبین نہ بیت انت ہرچ کس۔ لہتی ءِ مز دو ترمپ ارسا گوں بیت ہاک و جس۔ وشدلی ءَ جہندم ارسا پر بوت انت چم۔ گلواں من چہ وتی بہتا کسا نیست انت میار۔ من نگوشتگ ترا تو پہ من نکت بدواہی۔ مئے وڑیں مردما باید برسیت بیگواہی۔ داستان ناسرجم، ہئو من دم برتگ دم۔ گلواں من چہ وتی بہتا کسا نیست انت میار۔ وژنود بات ئے۔